بسم الله السلام عليكم. بالنسبه لنا في البروغرام ديالنا في ليكولمياج كنا توقفنا في لي فاف او في كالكول دانتيغرال، ما كناش توصلنا او وصلنا قدنا الوقت باش نوصلوا ليه بحكم هاد الظروف ديال المرض ديال هاد الفيروس هذا. دونك انا غادي نحاول نبدا معكم ان شاء الله كالكول دانتيغرال. مي قبل الكالكول دانتيغرال كان سبق لينا خدنا في بروميي سيمستر لي فونكسيون بريميتيف. غادي نحاول ندير واحد بسي رابيل فيما يخص لي فونكسيون بريميتيف. غادي نحاول نذكر بالطابلو ديال لي فونكسيون بريميتيف. كيف ما كنعرفوا لي فونكسيون بريميتيف هما العكس او الكونترير ديال لي فونكسيون ديريفي. انا بالنسبه لي في هذه الحاله الطابلو غادي نحاول نصورو ونصيفطو لكم في الواتساب، او راه عندكم كذلك تما داك ريزومي ديالو في الكتاب المدرسي. ابار صا غادي نحاول انا هاد لي بروبريتي نحاول نذكر بشاك بروبريتي هنايا، وكل بروبريتي غادي نحاول نعطيكم عليها دي زيكزامبل، يعني اكزامبل اولا 2 اولا 3 اولا 4 على حساب كل بروبريتي هنا. دونك كيف ما كنعرفوا حنا توت فونكسيون كونتيني سور ان انترفال اي الى ادمي فونكسيون بريميتيف notée par grand f de x plus une constante lambda telle que lambda appartient à R. Par exemple, fonction f de x, il admet continue sur un intervalle i, donc il admet fonction primitive grand f de x plus une constante lambda telle que lambda appartient à R. انا بالنسبه لي في هذه الحاله هاد الكونستانت لامدا ما نبقاش انا كل مره نعاود انا هنا في هذه الحاله لامدا ابارتيان ار لامدا ابارتيان ار. دونك انا ديجا كتبت لكم هنايا لامدا ابارتيان ار. باغ اكزومبل هنا في البروبريتي الاولى اللي عندنا اون ريال ا ابارتيان ار فونكسيون بريميتيف هي ا اكس بلس اون كونستانت لامدا. بالنسبه للدوزيام بروبريتي اللي عندنا اكس على بويسونس ان تيل كو ان ديفيرون ا موان 1 ان ديفيرون ا موان 1. دونك فونكسيون بريميتيف ديالها هي اكس على بويسونس ان بلس 1 سير ان بلس 1 بلس اون كونستانت لامدا. دونك انا غادي نحاول نعطيكم في هذه الحاله دي زيكزامبل على هاد لي دو بروبريتي هنا ولي تكنيك اللي غيمكننا نطبقوهم هنا. باغ اكزومبل على بركه الله غادي نحاول نعطيكم هنا اون اكزومبل. سيبوزون اون فونكسيون f de x est égale 2x au cube plus 4x moins 5. كيف ما كنلاحظ بالنسبه لهاد الفونكسيون هادي الكيسيون ديالنا هو دوني لي فونكسيون بريميتيف دو لا فونكسيون f de x sur un intervalle i tel que i est égal à r. i est égal à r. كيف ما كنلاحظ في هاد الحالة عندنا هنا 2x au cube. x au cube s'écrit sous forme de x à la puissance n، يعني غادي ندير pratique ديال la propriété x à la puissance n. Comme fonction primitive c'est x à la puissance n plus 1 sur n plus 1. بالنسبة ل 4x aussi هنا s'écrit sous forme de x à la puissance n. بالنسبة ل 5 au moins 5 s'écrit sous forme de a, tel que a fonction primitive ديالها هي ax plus une constante lambda. يعني غيمكن نكتب une fonction primitive direct هنا. Les fonctions primitives de la fonction f de x sur i, c'est la fonction grand f de x est égale 2x à la puissance 3 plus 1 sur 3 plus 1 plus 4 fois x à la puissance 1 plus 1 sur 1 plus 1 moins 5x plus une constante lambda telle que lambda appartient à R. غادي نزيد نسامبليفي هنا. ça va s'écrire sous forme de x à la puissance 4 sur 4 plus 4 fois x au carré sur 2 moins 5x plus lambda. غادي نزيد نسامبليفي هنا. غيمكن لي نختزل هنا جوج مع جوج، يعني غتصبح هي x à la puissance 4 sur 2 plus 4 sur 2 c'est 2 fois x au carré moins 5x plus lambda tel que lambda appartient à R. هذا l'exemple الأول ديالنا هنا. غتكتبوا معايا هنا exemple 1. exemple 1. غادي نحاول نضيف لكم هنا deuxième exemple. بالنسبة l'exemple 2. On considère une fonction f de x est égale x carré moins 4x plus 1 sur x au cube
plus 1. I est égal à R étoile. Alors, toujours, la question d'Yanna, donner les fonctions primitives de la fonction f de x sur l'intervalle i, tel que i est égal à R étoile. Alors, comme fonction primitive, il a x carré s'écrit sous forme de x à la puissance n, moins 4x, yani x à la puissance 1. Aussi, on va pratiquer la propriété de x à la puissance n. On a 1 sur x au cube. 1 sur x au cube. Alors, باش يمكن نكتبها sous forme de x à la puissance n, غيمكن لي هاد x au cube نرجعها للنوميناتور. Ce qui fait رجعتها للنوميناتور غادي تغير في هاد لو سين ديال la puissance. Alors, la puissance كانت عندنا 3 تصبح هي moins 3. Plus 1, donc 1 هو une réelle appartient à R. Alors, غادي نزيد في هاد الحالة واحد الموديفيكاسيون عاد غيمكن لي نكتب هاد الحالة لي فونكسيون بريميتيف. Alors, بالنسبة للموديفيكاسيون ديالنا x au carré غتبقى هي x au carré moins 4 x plus x à la puissance moins 3 plus 1. Alors هكذا غيمكن لي نكتب فونكسيون بريميتيف. وكيف ما كنقول لكم هنا دائما ملي كنبغي نكتب انا الفونكسيون بريميتيف ديالي ما كنبقاش نوطي او نرمز بوتيت اف دو اكس، كنكتب في هذه الحاله غران اف دو اكس، وكنكتب في هذه الحاله هنا قبل alors les fonctions primitives de la fonction f sur l'intervalle i c'est ou sont grand f de x est égal x à la puissance 2 plus 1 sur 2 plus 1 moins